الخير حيا لا يزال إن في الدنيا سلاما واضلا. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم تسليما كثيرا. أما بعد أيها الناس، بالله فقار زاري من التواوسو سلا عين الناس ويم بدابلو يمتروا نقر مارنا. عين مبالو كبشتا عينتنا يمكستو بسبب نظر الإنسان مقرونا بالحسد أو الإعجاب. عين الناس مبالو بشتا عينتنا هذا عينتنا مكنياتو يسولج إيتانو مقرونة بالحسد بمكن تتقرانية إيتا أو الإعجاب ويدمو كمدنك بوهالا يمتاي إيتا كذاب بوهالا بمتانو ويؤثر في المنظور يمتاي وكان لا تصنو يا متال هلو بقدر الله نو بالله قدا والقدر نو إنما نيوم بشتاء نتنو يسولج ملكتا سولج سياي ወይ በመቀኝነት አይኑ በቡዳ አይኑ ያየዋል ወይ ደግሞ በመደነቅ በመገረም ያየዋል። ከዛ በኋላ የሚመጣ በሽታ አይነት ነው። ሐቅ ነው፣ እውነት ነው። ይሄ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም በሐዲታቸው العين حق አይን الناس ቡዳ የሚባለው ሐቅ ነው፣ እውነት ነው። ولو كان شيء سابق القدر لسبقته العين እንደው ቀደርን የሚቀድም ነገር የሚሽቀዳደም ነገር ቢኖር ኖሮ አይን الناس ነበራል ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም። ብዙ ሰዎች የሚሞቱት በአይን ነው። نعم ሐዲስ መጥቷል። ሐዲሱ ዑለሞች ይናገሩበታል እንጂ አይን الناس ሰውን ቀብር ይከታል፣ ግመልን ድስት ይከታል ብሏል፣ ይወራል ከረሱል አለይሂ ሰላቱ ወሰለም። ኢብኑ القيم عليه رحمة الله من ይላል وفي العين تأثير في الأجساد አይን الناس ሰውነት ላይ ተጽዕኖ ሊያመጣ ይችላል። وقد يقتل احيانا አንዳንዴም ሊገል ይችላል። ይሄ ሁሉ ግን ቀዳ ወልቀደር ነው። وما هم بضارين به من احد الا باذن الله። እነዛ ሳሂሮች እነዛ ባልና ሚስትን ሲያፋቱ ሰው ላይ ችግር ለማምጣት ሲህር ሲሰሩ በአላህ ፈቃድ ነው። وما هم እነሱ አይደሉም بضارين به من احد الا باذن الله በአላህ ፈቃድ ነው ጉዳት የሚደርሰው። كل يصيبنا الا ما كتب الله لنا የሚደርስብን ማንኛውም ሙሲባ ዱንያ ላይ አላህ የጻፈው ነገር ነው። ስለዚህ ሰው ልጅ አላህ ላይ መመካት ነው ያለበት። على كل اسباب العين አይን الناس ቡዳ የሚባለው የሚከሰተው ብዙ ምክንያቶች አሉት። አብሶ መስፋፋቱ አይን الناس በብዛት የተስፋፋበት ምክንያት የመጀመሪያው الحسد ምቀኝነት ነው። والغل ጥላቻና ምቀኝነት። የሰው ልጅ ልቡ በሰው ልጅ ላይ አላህ በዋለው ውለታ ሲመቀኘው ሲጠላበት ልቡ ሲሞላ በምቀኝነት وكان نعم الله عليهم الله يوالላቸው ኒዕማ ከጠላባቸው صار يصيبهم بعينه በመርዛማ አይኑ ሊያገኛቸው ይችላል። حسد ምቀኝነት። رسول عليه الصلاة والسلام إياكم والحسد أدراكم تدنققوا كمكنينات. لمن فإن الحسد يأكل الحسنات كما يأكل النار الحطب. لك ملكام سراني بلا لك إسات هنجت الدرق انت سياقين اندمي بلاو. نعم تقلقلوا الحسد لا تحاسدوا ولا تباغضوا بلا الرسول عليه الصلاة والسلام. نعم لمن دنو أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله. لمن دنو سوج الله بستاتشو نعمة وبت جنزب أوقات فقه. لمن دنو ممكنيت فاسأل الله من فضله. لمن كان الله يتيكم يا الله كففلناكم إيه. سلذي حسد عين الناس ليمتاش لال ولتنيو
ለአይን الناس ሰበብ ብሎ ከሚጠቅሱት العجاب መደነቅ ነው የበለጠ መደነቅ الشديد የተባለው ኃይለኛ መደነቅ ብቻም ሳይሆን وعدم التبريك اللهم بارك بارك الله عليك ما شاء الله على ማለት የራስን ላይ በሰውነት ላይ በሰው ላይ በመታየው ውበት በመታየው ዕውቀት በመታየው ነገር ንዕማ ገንዘብ ቤት መኪና اللهم بارك على ማለት ተደንቀህ ተታበቃ ربما يصيبه المرء سويو ሊያገኝ ይችላል غيره بالعين بغير قصد ሳታስብ ሰው ልጅን ልትጎዳ ትችላለህ አንድ ነገር አስደንቆ ወለም تبارك اللهم بارك ሳትል ቀርተህ ሰው ልጅን ልትጎዳ ትችላለህ ስለዚህ አንድ ሰው ከተመለከተ የሆነ መልከታን ከተዓጀበበት ከደደነቀበት ከፈራ አይኔ ሊጎዳው ይችላል ብሎ ከፈራ ማሻአላህ ተባረከላህ ማለት አለበት ረሱል ለምን ነብያችን አለይሂ ሰላቱ ወሰለም اذا راى احدكم من نفس አንዳችሁ በነፍሱ ላይ ከተመለከተ በራስህ ላይ او ماله ወይ በገንዘቡ ላይ او من اخيه በልጅ በሚስته ላይ ወይ ከወንድሙ ما يعجبه የሚደንቀውን ነገር ካየ فليدع له بالبركه اللهم بارك بارك الله عليك يبلو فان العين حق عين الناس حق ነው عين الناس ربما ሊገል ይችላል ሰውነትን ሊያሳሳ ይችላል በሽታ ሊያረግ ይችላል ሊያኮላሽ ይችላል ስለዚህ አንድ ነገር በወንድማችን ላይ አይተን ጸጥ ማለት የለበትም علامه يقتل احدكم اخاه አንዳችሁ እንዴት ለምንድን ነው ወንድሙን የሚገለው አለ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም اذا راى احدكم من اخيه ما يعجبه فليدعو له بالبركه አንድ ወንድሙ ላይ የሚደንቀውን ነገር በመኪና ወይ ቤት ወይ ከልጅ ካየ ውበት ካየ اللهم بارك بل يزنا يقولون باذن الله عز وجل نعم ግን በራስ ላይ በገንዘብ በልጆች በሚስትህ በራስ ሰውነት ላይ በውበት በመስጣት ያየክ ከተደነክ ደግሞ በራስ ምን ትላለህ ማሻአላህ لا قوه الا بالله ትላለህ በራስ ሆነ በሰው ከሆነ በሰው ልጆች በሰው ላይ በሰው ገንዘብ ከሆነ ምንድነው የምትለው اللهم بارك ወይ ደግሞ ማሻአላህ ተባረከላህ ትላለህ ግን በራስህ ከሆነ ገንዘብህ ላይ በነፍስህ በራስህ ከሆነ ما شاء الله لا قوة إلا بالله المتلو لمن الله جل وعلا ولولا إذا دخلت جنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله بله بنبرا ولا تقلت سفرة بقباه بساعات تدنك أتقلت السيقرمه ما شاء الله لا قوة إلا بالله بله بنبرا بلو الله جل وعلا يا حوار سيادة ونزا ጓደኛው ጋር እንደዚህ ወቀሰው ማለት ነው ይወራል አንዳንዴ መረአ ما يعجبه في ماله በገንዘቡ ላይ የሚደንቀውን ነገር በመኪናው በቤቱ ላይ በልጁ ላይ ያየ ሰው ما شاء الله لا قوة إلا بالله ይበል የዛኔ ምንም አይጎዳውም ተብሎ ተወርቷል ማለት ነው ሌላኛው من أسباب إصابة العين ሰው ልጅ አይን الناس የሚጠቃበት ሌላኛው ምንድነው بعد قضاء الله وقدره كالله والثاني بوهلا ضعف التحسين بالأذكار الشرعية أوراد الشرعية بذكر على ما يزمرنا الله جل وعلا مذكر متى غفلة بيت لاي ستة ستقبع أذكار حسن المؤمن حرز المسلم يونون يا مسلم مشيق متبك ينون ذكر متى تلك شيطان كمكنيا كشر متبك ينون ذكر ولا ذكر الله أكبر ومن يعش عن ذكر الرحمن نقيض له شيطانا فهو له قرين كالله جل وعلا الذكر يمي الزناقة كالله جل وعلا الذكر يميرك سو الله كما وصت نقيض له شيطانا الله جل وعلا نادر قلت على شيطانا هل السوق يقودانيا الشيطان قال مو خير لهم بلا شر هلو الله سبحان الله الرسول عليه الصلاة والسلام مسوسي نقاسي مش كبيسي وطا كبيسي قبا كقرآن مقرات قا سويه هلي ما نتهلبت لأنه مثلا سويه سينقا الناس مش
بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم صوستي على سو لم يضره شيء أين ناسم بدام حاسد مكنيا سحر من ما يقدهم بإذن الله تبارك وتعالى بالله فقد من ما يقدهم يونا بوتا سيعرف النزي كالا بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم أعوذ بكلمات الله التامة كبسي بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله اللهم إني أعوذ بك من أضل أو أضل أو أزل أو أزل أو أظلم أو ظلم أو أضل أو أضل أو أجهل أو يجهل علي نذن أذكارون مالت كصلاة بوالا ذكر نعم بذكر كتتمدن الله جل وعلا سبب الأسباب يا رجلنا المعنى ليلة يوم مكينات بلو كم تقصد مستر ما باكن بزا مستر كفا ينيا بيت من بلاون من تطاون ماكيناتችን ልጆቻችንን በፎቶ ቀርጸን ለሚዲያ አፕሎድ ማድረግ ለሰዎች ማሳየት ማለት ነው ለምቀኛ ላልሆነ ለባዳ ማሳየት አላስፈላጊ ነገር በሶሻል ሚዲያ نعم እነዛ አንዳንዱ ልጁን ፎቶ ያነሳና ይሰቅላል ማኪናውን ቤቱን የሚበላውን የሚጠጣውን ልብሱን ማኪና ፖስት ያደርጋል ይሄ ፎቶ አንደኛ ፎቶ حرام ነው كل مصور في النار فوتو مانسات منسات يا ضرورة يا لحاجة ملحة ما يجوز ولا مش فتوى ستوال خلاف من رجاء يتلم كلي تنستولي كلي أستاذ فقدوال من رجاء يتلم الحجة في كتاب الله وفي سنة رسول الله صلى الله عليه وسلم فوتوني لكال يلجون جنزبون بوتاون سفرون تلك لمكنيوش لحاسدوش لعين الناس بر الراس لا يمكفتنو بزاري زمن بوزوك كستوش كيتالو بين الناس مرض بشتا فيتشي خلاف تشك ሁሉ ምክንያት ምንድነው የኛን ህይወታችንን በሚዲያ ላይ ማውጣት ነው ሱብሃንአላህ እንዴት ታወጣለህ حتى ነቢያቶች እኮ ይፈራሉ ከዚህ قال الله تعالى الله من قال يا بني لا تقصص رؤياك على اخوتك فيكيد لك كيدا نبي الله يوسف حلم አይቶ ነበር إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين أسرورت كوكب ጨረቃና ፀሐይ ስጁድ ሲያደርጉልኝ በህልሜ አይቻለሁ ብሎ ለያዕቆብ ለአባቱ ሲነግረው ፈራለት ምቀኛ ይመቀኛል ብሎ ፈራለትና ያ ቡነይ ልጄ ሆይ لا تقصص رؤياك ህልምህን እንዳትናገር على اخوتك ለወንድሞችህ ለምን فيكيد لك كيدا ያሴሩልሃል ሳይነግራቸው ማሴሩለት ቢነግራቸው ከዛ በላይ ነብይ አላህ እኮ ነው ልጁም ነብይ ነው እንዲደብቅ አደረገው ለምን ሸይጣን ነዘጋት ሸይጣን በር ይከፍታል ሐሰድ ምቀኝነትን ያባብሳል ኢኮ ኢኽዋ እነዛ ወንድም እኮ ነው ሷሊሆች ናቸው ተውበትም አድርጓል ያዕቆብ ዱዓ እስትግፋር አድርጎላቸዋል ነብይ አላህ ይወሰፈም አፉ ብላቸዋል من بعد أن نزغ الشيطان بيني وبين إخوتي بلو وده الشيطان أسركب يا هلا شتاوت نعم قرقال لا يتلوت سنت نقر أباتاتشون عقوق أدرقوا سيابكو ما جرش على بيتشا توبت سلا درقوا صالح شناتشو لبادا بيونس لمكن لحاسد سلزي مستر مطبق على لبن بميديا لا يجنزباكين من بلا من تطا يقرصن ملاك የለብንም ያ ፎቶ የት እንደሚደርስ አላህ ነው የሚያውቀው ስለዚህ አይነ الناس حق ነው መጠበቂያዎች አሉት መጀመሪያ ሰውየው ተወኩል ማድረግ አለበት التوكل على الله توكلا حقيقيا سبب الاسباب ያደረሰን ተወኩል حتى አይነ الناس ካለበት ሰው መሻሽ ይቻላል ተወኩልን አይጻረርም ነብይ አላህ ያዕቆብ ልጆቹን ወደ ግብጽ ሲልክ يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقه ልጆቼ ሆይ በአንድ በር ሰተት ብላችሁ አትግቡ በተለያየ በር ግቡ አለ ዑለሞች አይና አስፈርቶላቸው ነው የተባለው كذلك ለልጆች አዝካር ማለት ሲወጣ اعوذك بكلمات الله التامه ومن كل شيطان وهامه ومن كل عين لامه ነብይ አላህ ኢብራሂም ለልጆቹ ነብይ መሐመድ በለሐሰን ለሁሴን እኛም ደግሞ ልጆቻችን እኛም በለለንበት ከአይን الناس مطبق على بالأذكار لراساتችን ደግሞ محافظة على الأذكار الصباح والمساء
أدبار الصلوات قرآن مقرات كي أبسو قل أعوذ برب الناس قل أعوذ برب الناس قل أعوذ برب الفلق معوذتين من بالوتن هو اللي دائما أذكار لا يمارس صلاة بوهلا سنتنيا سن النساء نعم عندنا دمو يميدنك نقر سناي نسبح ونبارك ونقول ما شاء الله تبارك الله نلالن نعم تصطى نلمنو ليلنياو نعماتين ندبك علينا والله يوالد النعمة من ناركم زنبل اللبادة لما نيوم لكافروች አንበትነን በሶሻል ሚዲያ ላይ ኩፋሮች ሁሳዶች ናቸው حسدا من عند انفسهم سبحان الله حسد ምቀኝነት አላቸው ስለዚህ በዚህ መልኩ መጠበቅ አለብን አላህ ጀለ ወዐላ ሰምተው ከሚጠቀሙ ያድርገን وبالله التوفيق سبحانك وبحمدك لا إله إلا أنت استغفرك وأتوب إليك